ذوالفقار ڀٽي جنهن پاڪستان جو آئين ٺاهيو، جنهن هنن جا 99,000 قيدي اڄ ڏينهن تائين توهان ٻڌو هوندو ايترا ڪنهن جا گڏهه به گرفتار ڪونه ٿيا هوندا. اهي 99,000 قيدي ذوالفقار علي ڀٽي جيڪو آ سو هندستان سان ڳالهيون ڪري هنن آزاد ڪرايا. انهي جو جيڪو حال حشر ڪيو پنجاپين. 11 جج هيا، سنڌي، بلوچ به هيا، پختون به هيا پر اڪثريت ته هونئن ئي پنجاپين جي آ. ٽنهي قومن جي ججن هن کي بري ڪيو، پنجاپي ججن هن کي ڦاهي ڏني. ڦاهي جي سزا ٻڌايونس، آخر ۾ تارا مسيح کئون چاليهن روپين ۾ هن کي ڦاهي ڏيارايائون. اهو ڀٽي جو هنن قدر ڪيو. قدير خان جنهن ايٽم بم ٺاهي ڏنو هنن کي، ايٽمي قوت ڏنئي هنن کي، اهو هن وقت تائين جيل ۾ پيو اٿو. ڀلي ماء مري وڃيس، ڀاء هاڻي ڀيڻ مري ويس ته به ان جو منهن ڏسڻ به ڪونه ڏنائونس. ته هي محسن ڪش ماڻهو اهڙا رهزن جيڪي اڄ پاڻ کي وڏو اسلام جو ٺيڪيدار ۽ دعويدار پيا سمجهن، انگريزن جي دور ۾ ٻي مهاڀاري لڙائي ۾ 15 روپين جي پگهار تي ڪعبة الله ۾ وڃي گوليون هلايون ۽ جڏهن انهن جا لاش هتي ڪراچي ۾ کڄي آيا ته مولانا محمد صادق کڏي واري کي چيائون سائين هنن جي نماز پڙهايو. چيائين بابا هي ته وڏا ڪافر آهن هن ڪعبي ۾ وڃي گوليون هلايون هنن جي جنازي نماز جائز ئي ناهي ته انهي کي 3 سال سزا ڏئي جيل موڪلي ڇڏيائون. بينظير ڀٽو جيڪا پاڪستان جي زنجير ليکي ويندي هئي انهي جو حشر به اهو ئي ڪيائون. راولپنڊي ۾ بم سان اڏائي ڇڏيائون. هاڻي ته زرداري اڃا تائين نٿو ٻڌائي ته ڪنهن ماريو اٿس پر ماريس ته پنجاپين ۽ ان جي ايجنسين. ته اسان جو چوڻ جو مطلب اهو آ ته هي پنجاپي ڪڏهن به سنڌين جا، بلوچن جا يا پختونن جا سڄڻ ناهن.